ورع عسرته كلتشحي عسر شمتي عمة مرات سفح ذاتا ميت المبقات بعد عسرته رعتناتي ناقوا مجلسي أوصينا علنا صلاة فتحات هيدل عسرات بكرة يوزع زكاة كاب سبع السماء كاب بزوء أبونا عم سلامة عيسى مول من أزوي سجمو بزخانة مثلا ذاك على الزركاب زلوا سجمو نقسم حاجة زجبر زلوا ميديا جدبيت ميديا وقت هاوز خونا حبريتا أبوزي كوازحكم ترى لكم بليز هزبا كرسان حواتي إذا channel زي سبسكرايب ناقوركم بس ما وولد ومنفس قدوس أحد وأملاك آمين سلام سلام تأنها بالله نعمي بيتهتن كدس دنجل ماريام دك زخونكم بملأكم نايقا أسألم فتران زخونكم بملأكم أوش تعدن دقن اتركو نزم منفساوي تبجهال تكاتلكو ولا تحواتي كما يحدركم كما يوعيلكم كما يكسانيكم آمين قويتنا مدحنا يسوع كريستوس حتى ورثة مسكين يكون نالكو وكم تلمد حدش تكون حبرتها ناوكم كبل تمليسة تراخيبا لغو هزبا كرسان حواتي كم تلمد إذا فيديونا كل سب من تانك بس لايك ناقوركم شير ناقوركم جمروا نايلو محنتي نشتاي زقرم ناقاريو بتعمي زقري مني يعني بتعمي زقرم ناقارونا يكورن مخنياتو تنصبايو نغرنا اكسبكت نغور نغرنا جندما أما جرشا سلس حتى اللواني بتعمي سلس حتى اللواني كمل سليز قبع كابتاتنا مالتهم يو بعد حساب تربعتنا تري إن أقام مجلسي وصلوا كبيت كانت وردا كل تبل عليه لذي نوردا بيت كانت كل تبل عليه سلس تنسر توزخن حتى اللواني أما جرشا زين كحتمي سكام جرشا زي فيديو رأيلي أكون كون ناكل بس لايك ناقولكم شير ناقولكم جمروا هذه كتاع نفتي بعد عسى تروح مجلس أكبر موني تمريسنا خم راح رز بكرسان هذه أول ما تحسسوا كلكم ذلك رز بكرسان حواتي كاسم يتواز قلنا حساب وصينا بدن بدحم تشجري ولن أفعلنا بحساب كل فرينا حزب سلا زقنا من تشجري ولن حزب جيجا فترة كان سحتات فترة خلين توصل سبات كالصحات يقولون كل الصحات نقلينا سلاز كل جزء حسابنا إين مين بمرجع عنا بفتح حزب بأموني سلازي زي بعد عسى تروح مجلسي بسمعنا نقسم عوض نقول سب شر ونقد جارو كل سب حساب بهر كم تقول جزء زلو مع حتى ليك معك مهور اللي نتعدى صغير أوش تعديكم أو دق عندكم سلازي نقوم شر وصحليش نقوم وصحلي حزب كرسان حواتي سلازي نفتن بعد عسى تروح مجلس أو قبلكم وتملسنا عم ركبنا نمان نمكي تقولون سلازي نفتح على أساس روعة المجلس قبلكم حزب كرسان حواتي ورع عسرته كلتشحي عسر شمتي عمة مرات سفح ذاتا ميت المبقات بعد عسرته رعتناتي ناقوا مجلسي أوصينا علنا وصر هذا منور سلام على أرثوذكس أبيات كريستيان تجراي بيت صحفات دورودهم ممرحتاتن حقتاتن جوسنا وسانن إدم حذي تجواراوي ناجورنا متينانا حذوون نتجواراوي نتو ندكفن تجواراوي نقدر قطر خطة أبوز أنا أبوتنا زرع زلوا زي متعام بتعجستن بتعبن كرأة نحبر قطر ثلاثة منور سلامة بمنم عينت نواقع عداقة نخقرب فتصيبنا عين فكرهم قطر رعتا بفلا يعين علي بسو أبونا أونا مرا كريستوس بنسهنا بكدسنا بتعقستين دامر حنا أبدركو ولادنا الرع سمعتي يمثلو كم تبدلنا طبقات كلنا إيلو حلفنا زيتو هاوم نزقبر شرحتات بهصوص تطاو يبل قطر حمشتا بوصا أبونا كاب هاجر سكتهم حالفا موس أب قدست أقسم زنكاتا قصوا زلو عبيتي جمعاتات نمعنكاب زقبر من قصاصات بقولتف دو كبل يقبع قطر شدشتا نحنا كم وردانان كم هاجر سكتنان عبد زقبر ناي لمعات من قصاصن ناي سناي من محدار نصفان نزقبر انكفات نخوننن نوبجزن قطر شعاتا هذو تقراي
بحافشة هاجرة تجري نايموخان كم من قصة تسفى زسانو خوين جنا كم من رسالة كرهوا إياه إلو تسفى عباي تجري سلازخنا منورنا منور هذا تجري سلازخنا نازي منورنا زكاوم مانياو حيلي بتري نكاوم قطر شمنتر كمتي أمن ورسالة أرثوذكس توهادو قدس سينودوس استحالة فرسانة زي حقاون كاونا هاجر سكوتو فقط زي تهاون سواخي نخي سبخ عاتقنا نحلو الشعنتر أستفال علي مقاور من ورسالة الناس رحو خويل قنا مساعد على بيت كريستيانا زخونو أكلات خوينو من ورسالة نخفرس أبوتاتنا نخشكونو أجل مرحت بيت كريستيانا بمؤمنان تسألاتي نخونو أبيتي فيسبوك تيك توكن كالوت محاورة ميدياتات تطغيمهم نحصت سلامتات زكايد زلو ولك أسلات كايوتك بارهم نخوط أو عطيقنا نكاو ببسو عون سلاما بسن فوسط حاجة ذكر فلفلو زي فلات جنزة كافلو من ور سلاما قدوسين ودوسن تجراي وصاي ذكر زلو نمنافقان أطرار بيت كريستيان معندري يخون سلا زلو قدوسين ودوس فقلتوف أطاو كبلو نسوع عصرت حدا بسو عون سلاما كم ودسيون فتاولوتي كنا تبرهان ددبي تلفزيون زوالن ببسو عون سلاما زحجزو نطفت محاورة ميدياتات ناي قدست بيت كريستياننا امناتن دوغمان تروفاتن زصابو حسات كم مسوات ايدلن اسرات بخرات قداميات مهاب ايدلن نزموته صلاة فتحات ايدلن بمال كلهم ناي صدق منجدتات نخعصو اماني فصو مس هايمانتو زصابا شرحتات يفصمو بملاو نخنن عصر تغطى نايمان ورسلام على علاوة أرثوذكس هذه الكتاب تجاي قدوس سينودوس بزعاء باتريارك زملكت جوسونو قبول بمقال دوسو وقدوس أونا ماتياس باترياركنا مخانو دقيمنا دقافنا نجلس عصر سنة هاو كرا أول هاو كرا عارفي هاو دعلي أرثوذكس هاويان آمنتي بهاي مانوتهم مخنيات هيوتهم لسانو مئمناتن كمون أورد أخلا عدش بركاتن كأبي عرسن تساقطلو أبيات كريستيانات نستفدنا وكوي تجار حاضرنا أن جنتنا نأتي في السماء دمّا نخنن عصر قدوس سينودوس أرثوذكس تواهد بيت كريستيان كجنوات إسرائيل عتي كسر إسرائيل منتي كتشر عصر منتي هذا كانت هو الآخرة جوا سنة وسنة بمولو ندقف بمالت كمتي على القداسية إجزي صلاة تقميتو زلو نسألك إجزيو ونعتوقعك كما تفنوا منفسة قدوسة وهيلة دي بزنتو منفر اندابلنا زقبرنا يو نحاد معلتي منفسة وقاية نقرب لمدانيته هيوات وقدساته بطبب እግዚአብሔር ننسى ذاته هو لنا صقا بمالت بزقربه ناي صحفنا صلاه زازيمنا علنا لطاقان يابره سرعته يتكل الماته يايشت وهፃናته ያልህ وتنسايه ያግድ ንጻድቃን ንኸብርህ ስርዓቱውን ከተክል ጽልመቱውን ከርሕ ህፃናቱውን ከዓቢ ትንሳኤውን ክገልጽ ወይ ከዓ ኸሪ ከም ዝተሃለ ንክፍጸመና ብምጽላይውን እዩ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር በማለት ዛዚምና ኣለና ሰነ 17 2018 ዓመተ ምህረት ትግራይ ከተማ ውቅሮ ተውላዕላ صبغم هزبا كرسان حواتي على هندو تمريسنا تراخينا لنا كم تسمعكم وي كم تزرعكم وي تي
مجلسي تقوام بعد 14 نتري زوصبو مجلس قوام ناي بيت كنت وردا كلتا او لحلو ياونا بنايو صنحنايو እንዳተናገርናዮ ንጸናሕናዩ ፈቆዶ ወረዳታት ፈቆዶ ክላት ይኸይድ ከም ዘሎ ትናይ ብፁዕ ኣቦና ኣቡነ ሰላማ ሓሳብ ተቃውሞ ዝብል ትወፂኡ ነበረ ብወፂኡ ዘሎ ብላዕለዎት ኣመራርሓ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ንሱ ተቃውሞኩም ኣስምዑ ዝብል ሰፊሕ ዝኾነ ምንቅስቃስ ይግበር ኣሎ እንዳበልና ጸኒሕና ኢና ቪድዮ እናኹም እንዳበልና ጸኒሕና ኢና ካብ ዓዲግራት ጀሚሩ እስካብ ዕዳጋ ሓሙስ ንዕዳጋ ሓሙስ ትማሊ ዘቕረብኩልኩም ብጣዕሚ ዝሕብን ብጣዕሚ ዘኹርዕ ካብ ወጣት ሓውና ሪኢኹም ትህዝቡ ሪኢኹም ኣኹም ብጣዕሚ ዘኹርዕ ብጣዕሚ ኩሉ መርኣያ ክኸውን ዝኽእል እናረኣናኩም ጸኒሕና ኢና እዚ ንዓና ሓዱሽ ነገር ኣይኮነን ህዝቢ ንህዝቢ ኣፋላ ናልዓልዎ ነበሩ ጥያቄ ኸስ ኣብ ምንታይ ይበፅሑ ለምሳሌ ብዛዕቲ ደሞዝ እናተናገርዎ ነበሩ 200 ሽሕ ነበልዑ እኒአው ናበልዎ ነበሩ ጌጋ ድዩ እሱስ እንታይ ተገይሩ ተወሲኑ ኣብዚስ ክንበብ የሰማዕኹ እናተናገርዎ ነበሩ ንግግር ማለት እዩ ብጣዕሚ ብዙሓት መምሃራን ነውዚኛው ብ10,000 ብ6,000 እዮም ንነብሩ ኣብቲ ግን ብክሻዕ 170,000 ክሻዕ 200,000 ኢሎም በቃ ምንም መብለ ይገብሩ ክሻዕ 170,000 ክሻዕ 200,000 እዮም ንበልዑ እዚ ናበልዎ ነበሩ ንግግርስ እንታይ ተወሲኑ እንታይ ተገይሩ እዩ ካልእ ከዓ ስለ ስልጣን ምድርራብ እናተናገሩ ነይሮም ብጣዕሚ ብዙሓት ኣብዚ ዘለዉ ከመሓድሩና ካሉ ሓደ ሰብ 3 ስልጣን ይሕዝ ኣሎ 4 ስልጣን ይሕዝ ኣሎ 5 ስልጣን ይሕዝ ኣሎ ብኩሉ ከዓ ደመወዝ ይበልዕ ኣሎ እዚ ናበልዎ ከምዚ ዓይነት ሓሳብ እናንፀባረቕዎ ነበሩ ሓሳብ ስላበይ ይጠፍዩ እዚ ንቤተክርስትያን ብጣዕሚ ንሃንፅ ሓሳብ እዩ ነይሩ ህዝቢ ንህዝቢ ኣፋላይ ክፈጥሩን ግዴታ ናይ ሓሳብ ኣፋላይ ምንም ፀገም የብሉን ህዝቢ ክርስቲያን ዳሓን ችግር የብሉን ስለዚ ከም ተሰማዕኹም ወይ ኣነ ግን ኣብተን መግለፂ ሓሳባት ኣለዋኒ ብፅሞና ክትሰምዑኒ ክትምልስሉ እውን ሓድር ኣብለኩም ሓደ መንበረ ሰላማ ዝወሰኖ ውሳነ ንቕበል ተግባራዊ ንገብር ኢና ዝብል እኒኦ ካብቲ ቋም ቁፅሪ ሓደ ማለት እዩ ስለዚ ብምንታይ ኣኹም ትቕበልዎ ቦታትና ብምንታይ ኣኹም ተቐቢልኩሞ በይናይ መስሪሕኹም ተቐቢልኩሞ ኣርዱና ሞ ንሕና እውን ክንቅበሎ ኣረደብና ብማስረጃ ኣረዱና ሞ ኣሕዋትና ቦታትና ስለዚ ንሕና እውን ዘይንቕበሉ ምክንያት የለን ሓቂ እንተኾይኑ ቁፅሪ ክልተ ኣብ ቦታት ዝረአ ዘሎ ዘይምርድዳዕ ብትዕግስትን ብጥበብን ክረአ ንሕበር ክፍትሓውን ኣለዎ እወ ናይ ኩለና ትፅቢት እዚ እቲ ኣብ ቦታትና ተፈጢረ ዘሎ ዘይምርዳዕ ዘይምቅድራው ናይ ሓሳብ ኣፈላላይ ብትዕግስቲ ብጥበብ ተራእዩ ክፍትሕ ኣለዎ ናይ ኩልና ትፅቢት እዚ እወ ኣብዚ ክልተ ሓሳብ ዝኸላይ ሓሳብ እዚ ብደንቢ 4 ነቱ ይቕበለሉ እየ መበል ሳሳይ ከዓ ዝልዕልኩማ መንበረ ሰላማ ብማንም ይኹን ናብ ዋጋ ዕዳጋ ክቐርብ ኣይንደልን ኣይንፈቅድን ንኾንንና ኢልኩሞ እዚ እውን ኩናና ሓሳብ እዩ እዋ ኣይንቕበልን ብፅኑዕ ብ4 ነጥቢ ንመንበረ ሰላማና ናብ ዋጋ ዕዳጋ ዝቐርብ ንሱ ንኮይና ንቃለስ ዘለና ኣይተረዳእኩም እምበር ኣቦታትና ንሱ ኢና ንካትዓት ንሱ ኢና እውን ዓገግ ንብል ዘለና ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ዜጋና ኮነ ኣብ ውሽጢ ዘሎ ኣብ ደገ ዝኹን ዜጋና ዝሰርሑ ገዲፉ ማለት እዩ ስለዚ ኣብ ዋጋ ዕዳጋ ንዘይምቕራብ እዩ ልክዕ እዩ እቲ ሓሳብ ራብዓይ ዝበልኩሞ ኣብ ልዕሊ መርሃ ክርስቶስ ወላዲና ዝበልኩሞ ሰብ ጥርሓን ተቐባሊ ጥርሓን ወሃቢ መሲሉ ግን ካልእ ዓይነት ልእኽቶ ዘለዎ ንኣቦታት ንምፅላም ዝግበር ዘሎ ጠጠው ይበል ኢልኩም ኣለኹም እሱ እውን ብማስረጃ ክተቕርቡና ኢና ንደሊ ኣበይናይ ብኸመይ እዩ እንታይ ከተጠቐመ ዝብል ብማስረጃ እቲ ህዝቢ ክፈልጦ ምክንያቱ ሓቂ እንተኮይኑ ምክንያቱ ዘይቕበለሉ መንገዲ ስለዘየለ ማለት እዩ እዚ ኢና በዚ ክነሓልፎ ካልኣይ ብፁዕ ኣቦና ዝገብርዎ ዘለው ዓንቃፋይ ዝኾነ ምንቅስቃስ ብህፁብ ጠጠው ክብል ይግባእ ኣይናይቲ ዓንቃፋይ ዝኾነ ዝገብርዎ ዘሎ ካይድ ኣይና እዩ ንሰላም ስለ ዝሰበኹ ዶ ይኾን ይኸውን እቲ ኣብ 2-3 ደሞዝ ዝብላዕ ዘሎስ ጠጠው ይበል ይመዓራረ ስለ ዝበል ዶ ይኾን እዚ ዶ ይኾን እቲ ዓንቃፋይ ኢልኩም ትፅውዑ ዘለኹም ኣቦታትና ወይስ ኣይና እዩ እቲ ዓንቃፋይ እስኪ ብማስረጃ ኣረዱና ንሕና ደቅኹም ዘይንቕበሎ ነገር የለን ብማስረጃ እንተረዲኹምና ንሕና እታ ናይ ብፁዕ ኣቦና ኣቡነ ሰላማ 100% ተቐቢልና ኢና ስለዚ እተን ናይ ብፁዕ ኣቦና ኣቡነ ሰላማ ዘለዋ ሓሳብ ትኽክል ኣይኮናን ትልወን እንተሃሊኹም በይናይ መልክዒ በይናይ መስርሒ ብማስረጃ ተረዲኹምና ንሕና ሓቂ ኢና ንደሊ ናፍትኹን ህዝበ ክርስቲያናትና ስለዚ ኣቦታትና ስለዚ በተለይ እዚኣ ተመልከተኩም ንወረዳ ክልተ ላዕሎ ዘለኹም እዚ ውሳነ ዘመሓላልፍኩሞ ንዓኹም የተጠየቕኩም ዘለኹም ብደንብ ጌርኩም ተረዲኹምና ንስኸለ መንገዲ ምንም ፀገም የብሉን ንቕበሎ ንሕና ንሓቂ ኢና እውን ንዛረብ ዘለና ሓቂ ኢና እውን ሓገግል ይብል ዘለና ካሊእ ፍትሒ ንክሰፍን ኢና ህዝብና ክረጋጋዕ ካሊእ ምንም ዕላማ የብልና ናፍቲ ሻድሻይ ንኽእል መንበረ ህዝቢ ትግራይ ስለ ዝኾነ ነዚ መንበረ ዝቃወም ንሕና እውን ብትሪ ንቃወም ኢና ዝብል ንሕና እውን እኮ ንቃወም ኢና ንመንበረ ሰላማ ዝቃወም ኣካል ኮይና ንቃወም ዘለና ብምንታይ ግን እሞ እዚ ኣነ ሕዚ ንዓኹም ክትጠይቐኩም ዝግበአኒ
ክትيقكم زلن بمنتاي أخم تقاوموا بين هاي مسرحهم تقاوموا مات حزبي منبر سلامة زقاوم أكان تخليس بمنتاي تايس للجبريك انتاي صريحا أينا أيو المنبر سلامة زقاوم أكان بخبيهم تقاوموا وخا إذا قلت سجور اللهم نحن ممكن نقاوم مثل الدنا عبادتنا زينا كنا حلفه كلاي فقر زيت وهابو سباقي نخي سبق وكنا بالمنبر سلامة وكنا بين عبادتنا مالتي وكنا زيت وهابو سي بتزوج أواج مسرت وكنا هذي تهاو من يعني السباقي نخي سبق عتيقنا نحلو زبهني قال إجابير نكهان كمجبيز ولا أكل أبيت معلم كيلو سبق سي فقط من يزقل كل ويس انتهي سلاز جبر أيو نمني خير بسرعة زي أكبر دي بخمي أقوم تقبلكم بس كردونا بيجهم عردونا مني نحن وين كنكبر زون تما صالحته زلني زون تما صالحتون منبر سلامنا نفرس بمؤمنان تلقوا تواهبهم بفلك على محورهم ميديا أو تيك توك أو يوتيوب أو تفرالي على فيسبوك بلاتفورم تنقص عيسهم صح عكارات بتبقى نقولن أينا من يوم تم منبر سلامنا نفرس بتيك توك بيوتيوب لصرح له عكارات أيناتيو برجت منبر سلامة زفرس نفرس صرح له عكارات يلا ونا يكون كل بزلو بقى شحات بدينا جينك كم يزبل علامة زلومي بخمي أقوم ترديهم مبتاتنا لذي كم زوج زلو فتلكم جلست تقولنا نحن ممكن نقاوم بالترس لدينا مبل تشعي بوزو أو سلامة زكب فلفلو زيت فلت أجنزت موعلي منافقان مشدني منافقان من سلة زهور زلة تقول كل جبا فلفلو نبزو أبنا أو سلامة كو فلفلو نجيرهمكم نرنيم أبوتاتنا أكردوكم دي فلفل سي كابدك أيو فلفل سي أنا صريح زمت أو جنزة يبلين كاري ونجاري ونيبلين كفتو تأيو زرخوات جنزة كفتو تأيو كويل مجلس هو نرم أبوتاتنا أسمعكم عندكم سكن ندحر تمارسكم سكر أيوه ناتي فلفليسي هزب أيوه كويل كافت هزبي أم فلفلو تمنافق أنتو دو زلهم نتي منبر سلامة خفرس انكفات يخون اللو تلو زلهم من يوم تم منافقات انت عينة تستمر سلزها يوم انت عينة انكفات سلز فطر يوم قد يولكم من بالسخرة من قدرينا نمر راي تاقان يوم زين حساب فالي سلزخونا كاف سمجي توزينا اسكيش تاقان يوم عردونا موني تاقان يلن نقبلو نحناون فايت نقورو نكالو سو مالتي أول بزو أبونا أمن سلامة منافق كان كأندرو بوتا زفتر زلوا أكان إن من يوم من كيوم انتهى كيسوكو زلوا انتهى أم كزجور زلوا I think سكاب حجي تنا يبزو أبونا أمن سلامة من الواش حزب سلاز ردو من الواش حزبي يتأمل لسلاز ولو زوري هونتنا عنكفات زوري هونت مناي منافق أنزل بلنا زلوا من شوف حالي كدسان قالوا كم نيجي رمضان أخون السبات وعمل أخو قعراء خنبر أنا إذا قالوا ميدياتك سمع الله أنا إذا قالوا شيء هذول سمعنا زلها من استدراك سمعنا زلها تكون كاتكالات سمعنا زلها نبعث بشار غير هذول زارب الله عنه نايزين أبغى أن كريستوس أملاكني نبعثني فسم كريستوس أملاكنا عدمه بعلمه يكون أبغى الله نايزين نبعث زيادة خطابق أم مدرسة أنت هبني ويتا كريستوس يكعب باول ملاك يابير تابت انت جنب بوريتو يابير حدث كلام بعلو مسوعيت غيره بقدسان كبل المسكل وعلى ويتا إيسوس كريستوس من انت زيادة كتوابق زيادة أشك مسكل شكم مكرا زي انت مسكل رايك مكرا مسكل نايزي المكرا خشكم مو قريس أي حنتي أزلات النزيع سلازي كلكم مسايتة أو كتلو مسوعتها من قصة تلو الكرأيو معاتم حبس فرم كحوات تليل كابس حيوم نبعثهم حبس لا بوليتيكا بارتستات أفتقراي زنيخن حق عند حردان هزب تقراي تنسيخن تقالسها أنا وردنا وزي على الحمر كفر نهاية مانوت من مر السلامة بلين عين تقراي لنا أمنو زلنا الحز اللي قالي كاب أسوي جميرنا خمانا كلها ورد برأيهم أو ورداتها تكون أبغيتن تقمتكم وبوتاتنا بسلطان تقمتنا ورد ينو الله وابع الكبسون زي أنا يموداتها من الاختئية وأنا بطعم حريرة طعم نديدني أي كألكنو تسس سلام كبرتي هاو كذا كالي ويس نحنا زي الفرط أكل نجارونا لو تكونون أبوتاتنا ردونا منهم سجن يقولون ده كاب سمعت وزير عن مرد أصل زفرة مالتي مقنعت من هيرنا نمسون لو توصل ليلة زنا حساب فعل أصل زفرة نبي تقرسنا وأنت جوار سل زفرة أرثوذكس توارو
ተግባርም ስለደኾነ ሓደ እዚ ቁጥሪ 11 ድማኒ ያው ተማሳልናት እዩ ከም ንወዲ ጽዮን ፈታዊ ለውጢ ብፁዕ አቡነ ሰላማ በዓለም ፍኖተ ብርሃን ደደቢት ሚድያ እዚኣቶም ኣስራት በኩራት ጸሎተ ፍትሓት ኣይድን ኢሎም ኣስተምሮ ስለዝሂቡ ስለዘለዉ ቤተክርስትያንና ሕጊ ቤተክርስትያንና የንቆልቁሉ ስለዘለዉ ክኾኖን ይግባእ ትክክል ኣይኮነን ፀረ አንጻር መንበረ ሰላማ ፀረ አንጻር ቤተክርስቲያን ይኸዱ ኣለዉ ኢልኩም ኣለኹም እሺ ብፁዕ አቡነ ሰላማ ኣስራት ምጽዋት ጸሎተ ፍትሓት ኣይድልን እስካብ ዘለማዓንቲ እዚ ኣነ ኣይሰማዕኹን ኣይድልን ኣይወልን እቲ ገንዘብ ምውፃእ ኣይድልን ከም ዝበሉ ኩለና ንፈልጦ ኢና ምክንያቱ ኣገልግሎት ናይ እግዚኣብሔር ሲ ክፍያ ከም ዘይብሉ ብነፃ ከም ዝኾነ ኣሚሮምና እዮም ተዚያለ ግን ፍትሓት ኣይገበር ክርስትና ይጠመቕ ጸሎት ኣይገበር ጸሎተ ፍትሓት ኣይድልን ኣስራት በኩራት ኣይውፃእ ዝብል ቃል ካብ እስካብ ሕጂ ዝሰማዕኽዋ ካብ ብፁዕ ኣቦና አቡነ ሰላማ ኣይሰማዕኹን ኣይረኣኹን ምናልባሽ ዘን ትብልዎን ዘለኹም ሓሳብ ብቪድዮ ዝተሓገዘ እንተሃሊኩም ብመርትዖ ይብለኩም ኣለኹ ብመርትዖ እንተሃሊኩም ኣቦታትና ኣስምዑና ርኢና እሞ ንሕና እውን ክንውግዞ ከላይ ደደቢት ሚድያ ሚድያ ደደቢት ሚድያ ባይዘወይ ኣውዳ ኣለኹም ደግፉ ሓግዙ ደደቢት ሚድያ ማለት ዓይነት ትግራይ ፀገም ህዝቢ ትግራይ እንዳጎልህ ዘውፅእ ንቅድሚት ንክስጉም ህዝቢ ሓብሉ ሒዝዎ ተስፋ ንክገብር ዝቃለስ ዘሎ ሚድያና ደደቢት ሚድያ እዩ እስካብ ሎሚ እውን ህዝቢ ፀገሙ ብዝኸኣለ መጠን እንዳቃለለ ዝርከብ ዘሎ ፀገሙ ንክስማዕ ሓገዝ ዝገብር ዘሎ ሚድያ ደደቢት ሚድያ እዩ ክባራታታ ክሕገዝ እዩ እቲ ዝበሃል ዘሎ ዝበልኩሞ ሓሳብ ንቤተ ክርስቲያንና ዝፃባእ ሓሳብ ተግባር እንድሕር ተዛሪቡ ብቪድዮ ሕጂ እውን ብቪድዮ ዝተሓገዘ መቸም ኣብ 21 ክፍለ ዘመንና ዘለና ቪድዮ ክህልወኩም ተስፋ ንገብር ስለዚ ብቪድዮ ዝተሓገዘ ማስረጃ ዘለዎ ነገር ተሃሊኩም ኣቕርቡልና ክንውግዞ ክንቃወሞ ማለት እዩ ኣይፋልክን ምክንያቱ ንሕና ዘለና ሓቂ ስለ ዝኾነ ህዝብና ብቑዕና ከገልግለ ስለንደሊ ማለት ካባይ ጀሚሩ ሰላም ክመፅእ ሰላም ክሰፍን ስለንደሊ ካሊእ ምንም ዕላማ ኮይና ናቦታትና ስለዚ እዚአን ብማስረጃ ዝተሓገዘ መንገዲ ተተስምዑና ተተሪና ምክንያቱ ዝረኣናዩን ሰማዕናዩን ስለዘየለ ፈታዊ ለውጢ ወዲ ጽዮን ፍኖተ ብርሃን ማለት ናይ ብፁዕ ኣቦና አቡነ ሰላማ ሚድያ እዩ ያው ገሊፀ እየ ምክንያቱ ናይ ብፁዕ ኣቦና አቡነ ሰላማ ሓሳብ ተቢልካ ፍኖተ ብርሃን ስለዝኾነ ማለት እዩ ድምፆም ስለዝኾነ ንሱ እዩ ተመሳሳሊ እስካብ ሕጂ እቶም ዝጠቐስኩሞም ኣካላት ንቤተ ክርስቲያን ጠጠው ዝበሉ ዳ እምበር ንቤተ ክርስቲያን ዝቃወም ሓሳብ ከም ዘይብሎም ርኢናን ሰሚዕናን ኣለና ሚእቲ ብሚእቲ ኣነ ክሓልፍ ኣይደልን ከመሕል ኣይደልን ዝሰማዕኽዎ እስካብ ሕጂ ዝብል ዘሎ ምናልባሽ ዘይሰማዕኽዎ ኣነ ዘይሰማዕኽዎ ተሳሓይት እንድሕር ኮይኖም ኣቦታትና ማስረጃ ብዝተደገፈ መልክዕ ኣብዚ ብዝብዚ መልክዕ ኣብዚ ንእዮ ኢልኩም ንህዝቢ ተተፍልጥዎ ዝብል ሓሳብ ኣለኒ መልስና ምክንያቱ ንሕና እውን ፋይት ክንገብሮ ክንካትዖም ንሕና እውን ክንገጥሞም ምክንያቱ ሰላም ኢና ንደሊ ፍትሒ ኢና ንደሊ መንበረ ሰላማና መንበረ ትግራይ ዓይነት ትግራይ ኮይኑ ክቕፅልና ንደሊ ክተዓናቐፍ ኣይንደልን ብፍፁም ዝተዓናቐፉ ኣካላት እውን ንሕና ኣብ ቅድሚት ተሰሊፍና ክንቃወም ኢና ንደሊ ብኣንጻሩ ግን እስካብ ሎሚ እቲ ንመንበረ ሰላማ ይቃወሙ ይትልዎ ዘለኹም ኣብዚ ኣምፂኹሞ ዘለኹም ሚድያ ክኸውን ይኽእል እዩ ኣካላት ክኸውን ይኽእል እስካብ ሕጂ ምንም ስለ ዘይረኣናሎም ሓድሽ ነገር ተሃሊኩም ድማ ክተፍልጡና እሞ ንሕና እውን ክንቀረሶም ዝብል ሓሳብ ዘለና ካብዚ ሓሊፉ ግን ዓይነ ልቦናና ይበርሀልና እዝነ ልቦናና ይግለፀልና እንታይ ኢና ንኸውን ዘለና ናንንታይ ኢና ንኸይ ዘለና ብምንታይ መስርሕና ከም ስሩ ንሓስብ ዘለና ኣዝዩ ብጣዕሚ ዘደንግፅን ዝሕዝን ነገር እዩ ኣብዚ ሰዓት እዚ ሓቂ ዝተዛረበ ፍትሒ ፈልስ ዝበለ ኣካል ብሰላም ክነብር ከም ዘይኽእል 4 ነጥቢ ኣረጋጊፅና ሰብ ጥቕሚ ተደሊሉ ብለይኮነ ጥቕሚ ተደሊሉ ሃይማኖቱ ክሸይጥ ሃይማኖቱ ክስተኣጋጉል ኣግባብ ኣይኮነን ስለዚ ኩላና ኣሕዋተይ ብዝሰኸነ መንገዲ ጠጠው ኢልና ንድሕሪት ሓሲብና ንቅድሚቱን ሓሲብና ካብ ማንም ንላዕሊ እውን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ተጠየቕቲ ምዃንና ከይረሳዕና ካብዚ ብተወሳኺ ኣብዚ ምድሪ ንዝተወሰኑ ዓመታት ንፀንሕ ምዃንና ርግፀኛ ክንከውን ከለና ዓመታት እዚ ናተይ ግምት እዩ እስካብ ዛለማዓን ተዛሪብና ፅባሕ እውን ዘይክንራኸብ ንኽእልና እዚ እውን ኣብ ግምት ክንእቱ ክንክእለና ስለዚ
أو كلمة زاجر زت أي أنا ما نيجون حسب ما نيجون قرات تزين زارب مقالات ناون تزين تلقى أصبح حسب زين جنرالي ما عم بتشرشة نبوتاتنا منشن قولي أبصح لي زين يا كزين كمل لسالي بتاع مثل زي بتاع أنا أعطي مالتي تنعست ربعة مجلسي أو تهم من اللهم تقبلنا لنا سمعنا لنا يو حساون ريتون هما لنا كتمل سناون تصفى نقبر نبت يا غير حتى يقعد حجي بزو أبونا آمن سلامة بزح واحد مزرع له حساب حدا مؤمن حدا باباس كل تبيتي سلسة بيت شه دومز يوسدي كازو توسخون ما حد أبلات زبها نقرلو سبكت كسبك وصخلون أبللو بزح نقرون اللو زي زرع له حساب زست قبلوا ودكم أي تقبلوا بسرقة أبايتا اللودو يلن نبع لكم يتعوكم ذلكم أبوتاتنا زمالت دومز ميتش حتى ميتش يلن نتحدى لكم ما سرجها عليكم دو كنت أبدأ أزور حزور نهتي هزبي قلت سقط قولوا طاقنا تسألما وانتهونون تهزق واقع سلالدانا عيفال كله تحققون تهزبي تحقق فلت سلالدانا عبزي قدر خلت بزعبا سلطان مدرب تزارود ما دو حدك باباس حد كاشي عب كل التمثيل استجز سلطان اللو عرفت حدا وردا نقدر لا تخلي وردا سلطان نهتي سلطان بعد حزور راح نسمع كالس حدا باباس أقول له بعد له حدا راح نسمع راح نصبر أكاس من يخصنا من يخبر له إذا على ريله نمرت على طريق فنهزوا بتسقون تقول إحنا وين كل كبر أنت خلينا مرت على طريق فنجر ونحن حدا سب سلسة سلطان سلسة رموز أو سلسة بطا أتوقع صارم له يو أفتنا متجرشة حسب ما حنا تقل كلنا بسرقتنا يبسو أبونا آمن سلامة جيجاس أينا يبسو بمرت عسكي نتابع كتر بنادخل زيز جيجوم زيز أم تجاجم زي أم منافقان خمس جنزبيه ولو المنافقان يصحت له منبر سلامة نخفر سود يحبل له تلو لهم أكل بمرت تعال ترجفه نهزهم نختارده بتعامل حبي تثبت لنا تسفاون نكبر لذي زوم نجارات زيوم تبليسكم لنا زوم نجارات زيوم تبر عليكم لنا حق يكون انترسنا يو حجون كن قالوا سيدا قال أتولكم هذا جميل قالوا سيدا هو سلذي زي يوز مثلنا لنا لما حتي نبرهنا مجلسنا أو زي مثلنا يروتوا عطاوي يو حزبنا عين البون يروح زر بوني جلس أنو أتعار عليك نحط سخنا مدبنا جن تهزبنا زلوا سأقام تتريوا حجرهم تعماوي جزاو زخنا تعمي تدلي لكم تهزب تزيتوا قالوا تمنبر سلامة كنز اللي حد على لهم بقال زخنا بتجبار تتوالوا زول حساب القمة زلني كلهم نايبسوا أبنا أم سلامة حساب ترجف حجون نزي فيديو زي لايك ناقوركم شير ناقوركم ناكلوا أباس حوا كل سب كل ديلي كان كل ديم هردو حسابه أستياته كهبلوا بنتان مخنياته كيدنا خلينا نحنا نفتي تقبلنا من قديس سلازة قدسنا حسابنا بفعلنا بإهين مهين بالميات اللي فتح سلا إندالي كم ديم زول حسابكم أتقولون أتمهمن أتهزبي بمرت على الرجفة نتي زي ترد أكاد نخرج مالك ليه ترد أنا أكاد هنا نخرج على سلا تقمنا مالك سلازي زي من مسلمنا لما حنتي وقت ويزقون حوارتنا نبكي نخلص عشان نقولكم لايك نقولكم أباس حلوي زي ما هرنا تقصنا قلتنا ملحنا يسوع كريستوس خبرنا مسكنا يقول يا عين اللي برانا يروحنا أذن بنا يجلسنا سلام الزاوية إنسان يكون يا أمي